الرحيم وبه نستعين. جمع الذي الأولى الأولى بيوا فرق أولى ليجو اسم إشارة جو فرق بين واندا أحد يادا. أو أنا بيوا. إيه جبو موصولة نه أولى شيء أولى جبو اسمه إشارة. تمام بابي. إجا دفردا دي الأولى دي أولى أولى اسمه إشارة أكبو واو. شما واو تسري؟ جبو صورتها واو نه صورتها التباسات إلى جارة شد. جبو التباسات شد نبه تو واو تيني. ليه أولاد آيس بشار. ليه آ موصول احتياجي بالفرق بطني. تمام؟ هاو فرق ما بين وي و ايس بشارة. دي بواوي بيوا. دول داجي احتياج تني. Çünkü elif lam keser. A موصولة elif lam keser. ها ليه؟ موصولة ده هي موصولة ده هي ها احتياجي بالفرق بطني. كرتي أو لبلي أولا اسمه إشارة أو نوله أو جبو فرقة بين بين إله جارة وولاية إيه اسمه إشارة. أنlaşıldı mı? الأولى كان شيء أمواج دانو. أما الأولى للعاقل وغيره. الأولى مبتدأ جمع خبري. ياجي جمع مبتدأ الأولى خبري. هادو جدا. وندى عاقلة وغير عاقلة تبع. الذي الذي ولا للمستيقظ؟ مضاف إليه. مضاف إليه. مضاف إليه يعني مراد به لفظي. مضاف إليه. وندر مجيئها لجمع المؤنث. لكن نادرة قيمة بصف جوا عاقلة وغير عاقلة رابطة. إيش حقوق غير عاقلة؟ هذه بدها استريكي. بيلك جد كلمة. çünkü hadis yaptı. ناقصات العقل. تمام؟ لدي ساشي. جوا نذر مجيئها نادرة هاتنا الأولى الأولى لجمع المؤنثين. جبو خاطر جمع مؤنثة. باعتبار الجنسية. بل رسول الله اشتم بيتزعم. تمام؟ قام يقول يقول. واجتمع الأمران هردو جي توبونه. هردو جي توبونه. ها توبونه يعني الأولى كنت عاقلة ده وغير عاقلة ده. Oldu. Ya müzekkere da o müennese da. هد يعني هد يجب هد هو كاري معنى. ما قبل المناسب كان بمذكر مؤنث. ساعات بلي. وفاطمة ما اجتمع الأمران ساكن مذكر مؤنث. نعم. لكن نعم. ها هم مذكر هم مؤنث. هم يا عاقل وغير عاقل. في قوله في قول الشاعر. بقول شاعر دا پیشیا وجی گره هبه. فتلك خطوب قد تملت شبابنا قديما. ولا تبلينا ها قديما فتبلينا المنون ولا نبلي ولا نبلي ولا نبلي. Tefsîrê nepirse, şi'rê dixwîne. Tamam. فتلك خطوب قد تملت شبابنا قديما وتبلينا المنون وما نبلي. إذا وتبلي الأولى يستلئمون على الأولى تراهن يوم الروع كالحدء القبل. قبلي. شو وزنرة؟ نقول قبل. تمام. ها التيري قبل. كل جانا وقت التيري قبل. تبي أغلب وان كي جات تيزاني؟ أو تيري كنت تبي هجومي بريشكا كده. ها؟ يا أري وان قتلي تي بريشكا كيلوشكا عدي رات كده. أو تعالي وان ترسي. أواد نرها. لأنه كائن تبي أواد تشي. بروسكي وان أكيد أنا راسي أنا شفت ده. علامة واجب. تمام. فتلك خطوب، فتلك خطوب قد تملت. هذه كلمة. خطوب جمع خطبة. خطب أولاية مثلا، حادثة مثلا. فتلك كشاتب هنك أولاية مثلا. خطوب هنك أولاية حادثة إيه مزنة. أري قد تملت شبابنا. كو أبي أقول استمتعت شبابنا. كفايدة ناوي. فايدة ديش خورتنا. معنى يعني فايدة ديش وان يعني وان خرا كرينو. وان بحربا ده هنداك. دوا ولاية ده استمتع استمتاع أساس ما كيف خوش بونه. أرجي وان ولاية كيف خوش بونه بخورتنا. بمعنى خورتنا ما تكمل وان ولايات ولايات تاني كشتن بريدان من وسائل وسائل. معنى أبي قد تملت شبابنا. يعني استمتعت يعني بشبابنا. كيف خوش بونه أنوار بيجي استفادة كريه جخورتنا. يعني استمتاع مع استفادة جديدة. جخورتنا. إيه؟ قد تملت قديمة. جبلي زمان البلي هر زمان ورقي يعني. تمام؟ قد قديمة وتبلينا البنون معنون إذا نمنون معنون نعرف كم منيته أو مرن مدبتنا رد الرزينة يبلا مع رزاندن لكن يعني مدبتنا رزية برتنا وما نبلي يعني وما نبليها المنون أمرني نابن فنائك شيبو أم بينكار يعني أو بمكاره أم بينكار وقد تملت معناه هو سبيل جيل ما برد هر أوراي مثلا ألدار تجمع فايدة دبينه صاج أم برد ترين أنا نكرم برد إنسان زورا ما يعني هر شيء طبعا مسألة بتري كيف خوش بون أولاي حادثة كيف خوش بونه خورته. لا يا دباب مرنا وان كيف خوش بونه دباب كد وان أولاي دا مظفر بون خورته يعني أشكالي بيقول لك لكن أن إزور مرن مدحلاكي أم مرن ناو أم بينكار أو مكارة أم بينكار يا وتبلي الأولى عين زمان دبا فناي وان حوادث الأولى فهم كيف؟ الأولى من هذه خوازك تملت يعني نب معنا في مظفر وان يعني مرنا وان جنة تدار تشد والله. أو تبلي الأولى قدمة فناي وان زلامي بيلوان عقيتي وكو يستلئمون يلبسون اللأمة يلبسون اللأمة الدرع يعني يبزر خالق تمام سلاح شو الذين يستلئمون يعني ده زرخاء كلمنا على زرخاء زرخاء الخنجرين على الأولى لسلمان حسبة بلي أنا تانكم وتشاقي حسب سلمان حسبي إكعي. Hestê ê şevnara. Tamam bavê? Ha. Na, terahunne. Tu wan dibînî je kete methê wan. Tu dibînî wan hespa. Wan hespa. Yewm el-rew'i, yewm el-harbi. Rew tirse eslê. Eslê wê tirse. Lakin tedî tirskin geçê min herbê de. Her zaman tirse yete. Yewm el-rew'i erê kalê. Roja tirsê yanî roja herbê kel hîde'il qublî. Hîde wek îne. Cem'a he hîde'etê. Cem'a hîde'etî wek înebet. Îneb înebet. Hîde hîde'et. A qublî ê ku di çavê wan de qebel heye. Qebel derket te dî pêşî min îzah kir. Mûzkê çavê wan li hêla rast û çepê dirê. Yanî wan hespa jî xwediyê wan ser wan weka wan teyran e. Were hicûmê dadixin, çawa dadixin ser mirîşka tê wan teyran. Ev jî dadixin tê heqaretê jî neyara. Dê me wan nazil kir menzîla çêçika, mirîşka, he elok. يوم الروع حتى الشر ده أول إنسان هيك هيجان ليه تشدبه نوع ترسك ليه تشدبه لكن كنت إذا مو دوام كنت دموك دعوة هاتي سرير يعني يعني مش تبقي sokak çatışmasıyla bırakır zamanı. Hep korkmuyor yani. E valla yani ortam meydanı da güleşi rakini var bu kadar. Hatta yekomuz Kur'an'a degir berbidat. Ya tırstını bu yani. Evet. Canavar ya. Gavi kunav da her tırstını kali. Yani verin silah pir hez dikir ha. Feqîtiyê da bîne yani hez kir. وفي قوله كغيره جمعان تسامح. يقول جمع الذي الأولى. ما بعث جمع ناخذ كاللي برادنا. ما تقول عالمون نجمع سينون نجمع يعني ملحق الجمعين شبه جمع. شما تقول شرط الجمعي تدي چند شرط ثاني. ليوك عالمون دا تقول قرر معناوي جا مفردي زيادة ترمي. لوما دون خراب. لإيه دا تقول تي جنكا تقول مفردي وان نجلب زيو. وري يعني ششي ترلي ترلي علتها ها يقول شبه جمع. إيه بداشي يقول جمع. ها يعني امكان نبيج المسامحة يجي. كلام سر حذفه مضاف. شبه جمعة جمعة الأولى التي شبه جمعة الذي يا ملحق بجمعي أبي يعني مضافة مقدر بك صور أنا قال إذا إمام السيوطي أبا معنى وفي قوله بقول المصنف ده كنت جمع الذي كغيره بنا غير مصنفه بلكي غيروي بلكي غيروي فرقنا خلنا بين أو كذا تدي مفردي تشد لفظي به جدا بلكي الكبر فرقنا أما مذهب المصنف بلدية يعني أو فرق بخيتي يجاوي قياس كيف قياس مقايسة كريه بغيرها قولي وك إيه غيروي إيه مصنفه قوتي قولي قوتي شي قوتي جمعو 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 تمام قوتي جمعو آدم بردا نه مبتدا تسامح المبتدا في قوله خبري مسامحة تدا هي مسامحة مجرد داون مسامحة شو التسامح استعمال اللفظ في غير ما وضعت له بلا قرينة. ها استعمال اللفظ بله قابل اگر قرينة هبه شو ده استعارة ده مجاز. استعمال اللفظ. Fi gayri ma wudi'a lehu ha bila karine. Kurti. Karine olmaksızın. He? Kube istimal kirin de eveyda. De gayri ma wudi'a lehu. Ha edvirda gotiye cem'e. Murat de ne cem'e? Şübhe cem'e. Yani sebu müsamaha. Karine هي ne? Karine هي. Em bahsa هي cem'e yani ne var? Hem de cem'e. Yani cem'e tedi mekar kedi. Karine beri mekar. Cem'e ebe أو هذا جمعة أو هذا نجمع. أو أولي الذي أين الذين يعني جمعة تجي. شو أولى يعني قول مصنفين جمعة الذي الذي نجي جمعة الذي شو هذا الذين للعقل فقط. جبو عقل بتنيق. أما حقيقي كاتش ما وقتية إيه الذين بيش زمان إيه أولى مشترك. نعم عاقل وغير عاقل وحتى مذكر ومؤنث. ولا إذ يا صرف سادة جبونا عاقل. فقط. وهو بالياء مطلقا. نورك حال كون الذي نجي مطلقا. تمام؟ حال كون الذي نجي مطلقا. يعني مطلق الذي لها. مطلقا يعني بهرس حالة. حال كون وجد بهرس حالة. رفع النسبة جرة يدك شلون هذه معلومة شو هي جمعية يعني؟ جبل هود هذه إيه ده نورمال رفع مواوي نسبه جرد. هذه النوع الذين الذين الذين. للعقل فقط. ليه؟ هو بالياء مطلقة. بل. حال كل مسكة. ياء مطلقة. أو ياء مسكة. أو ياء مع مثلين. قاعد يكون تدي مثل شرحين عم مسجلة جا إعراب برجارة دقشت. إعراب دقشت. برجارة تي مدى معنى مطلقا شيء أي رفعا ونسبا وجرا. يعني في الحالات الثلاث. هرس حالة دقشنا ولم يعرف في هذه الحالة قال لجمع خصائص إسماء أصل اسمه إعراب. ثم الذين معربنا هذه ولم يعرف في هذه الحالة أري مع أن الجمع من خصائص الأسماء. ليه؟ جمع خصائص أسماء أن لا أقفي تريكم عربانا بيتر نزيكي اسمية بيتر دلي اسمه يعني شو برتخواز أنا رونا شعبين ليه؟ تسنياوي تتقوم معربة تسنياوي اللذاني اللتاني ليه ما معارضتك وشبهها وهي مبنية ولا إذا تعارضت تساقط أصلي وذات البناوي كو يعرف إذا أجب أجي وك تسنية بانا. أنا بابو. شما إجابة مني؟ بوجبوني هو. لأن الذين كما سبق للعقلاء فقط. الذين عندك عالمها يعني بنزري تمام؟ للعقلاء فقط. والذي عام له ولغيره. عام مجرى وش غير عام. عندك عالمون وعالم ظاهر إيه جمهور السري وعالمون ده جمع عالم. باعتبارها معنى وان إيه ظاهري. إذا هنقد كالجمع باعتبار أنواع أصناف. عالم الجن عالم الملائكة إيه شغلنا يزعكر ولا أهنكتا أجت ولا تاني. Tu di vir da jî kanî werbigirî. Ellezîne he bi'tîbara em bêjin ku du enwaê wê hene. Ê aqil ê xeyrê aqil. O cem'e jî cem'a mentiqî. Ya jî bi'tîbara efradê aqil e û ê xeyrê aqil. Yani ma mirine çare lê nabe. Ve tublîne el-menûnû ve ma nublî. Ya nebe. Ne were. Elastîk. Ew jî çû. Wellezî amil lehu li xeyrî. Demek ki tedî me got gerekî mana cem'e ji a mufredê zêde. Ê di vir de he mana mufredê ji ê cem'e zêdetir. Dolayısıyla deme nabe cem'a jê re. Hema lefzekî. Bo qurban. Amil lehu li xeyrî. Ê felem yecliya ala senenî. Senen ne sunen. Ne sunena cem'a sünneti. Sünneti müekked û xeyrê müekked. Tamam. Belki felem yecriya ala seneni cumu'il mutemekkineti. Ev ellezîne û ellezî ê ku em bê mufred û cem'a yecrî yecriyanî. Felem yecriya nûn çû bi cesrê re. Ev ellezîne û ellezî ilese nemeşiya. He ala seneni cumu'il mutemekkineti. Senen tariq. Tedî şarqetê de şi'rek hebû. Got Rabbî weffiqnî fela e'dile an seneni sa'îne fî xeyrî senen. Seneni sa'îne fî xeyrî senen. Anlaşıldı? Senen ma'a tariq. Men senne sünneten. Kaydesi bir eklemiş. Ne başladı? Cevap. Lem yecri ala seneni cumu'il mutemekkineti ve mutadatiha. Felem yecri her diye bize. Ma'tuf. تقيكم الحر والبرد. ده مراد بس. جوي قبيلة. اجت لي مرادة جوي قبيلة. Yani tesniye برابر. مراد مراد جواب جوي قبيلة. عد معطوف تبي حرف مع عطلة تبي تتحرك. تقيكم الحر وأيوة البرد. تمام أصلا. على سنن الجموع المتمكنة وتقاريبا جدا بيجي ومع مفرداتها. ورجعتين. المهم هو إفادة. لا لازم إلا معطوف تبي حرف عطف. وآية سبب يكون قلت تشتكي بيجي. Çünkü انطلع تبي جمعك. كجمع عن الجمع. يعني غرضك ما خو مفردة ولا إلا بلا المهم يعني شو مسؤول زرافة يعني. زرافة معناها قسم شو كلام يجري أو التنقل أو الذي هذا الجاري بن سر جمعة. والله الذين جاري بن سر جمعة الذين مجبور الله أكبر. تمام. وقد يستعمل الذي بمعنى الجمع. يبقى مسألة خلاص. جانا الذي ها بمعنى الذين تستعمل كقوله تعالى تينا دو خنس كقوله تعالى كمثل الذي استوقد نارا يعني استوقده أي أوقده أوقده يعني أوقده يعني إيكم بيخست تقول تقاري رعاية لفظ يجي بكي معناه كمثل الذي استوقد نارا. Oldu mu bu? إذا يعني برشك أو شيء أو جي جزء باعتبار معطوف جي سنة كاري بمعنى وإلا نفسها استوقد بخو أبدنا إلى مفرد مفرد ها بنورهم كنا نقول إيش بارا بدي سنة هي أبي أعطيك عن كريم كو الذي جبو هدي صباح يجبو جمع راب يعني توي ندي بري نفس الصليب خو أبدنا يعني استوقد مفرد قد يعطي بدل الذي الذين أو في حسب الذي لغته سمينا حلبي الجواب خوش كاريني بالبيت الموصول في حديث كان فريق الذي. وبعضهم بالواو رفعا نطق يعني نطق في حالة الرفع بالواو. في حالة رفع. هناك علماء. الذين قلت يعني رفع بواو من سنن الجموعة. ناس مجرد لا. وبعضهم يعني النحاة يعني. ها؟ كي بالواو رفعا نطق. ألف إطلاق. نطق بالواو في حالة الرفع. رفعا لمنسوبة بسبب ظرفية. يعني في حالة الرفع. فقال أو بعض أوامر. نحن الذين صبحوا الصباح. يوم النخيل غارة ملحاحا. نحن قتلنا الملك الجحجاحا. جحجاحا. مشهور جحجاحا. فقد ضبطوي جحجاحا. ضبطوي نحن قتلنا الملك الجحجاحا. دهرا فهيجنا به أنواحا. ما كذب اليوم ولا مزاحا. إيه؟ نحن الذين اللي صبحوا الصباح يوم النخيل غارة بالحاحا. الله أكبر. نحن بين نحن. أريه نحن قتلنا الملك قرام الجحجاحة أو كبير مزين إمبراطور. ها؟ ما وي كشت. ده عقيب ويدا. همن فهيجنا حركنا أثرنا. أريه مراكز. به كشتناوي أنواع. جمعة نوحي. نا نوح. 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 تدي گریه زاروک و پیرکا گریه سر دنیا تگرین ليه مكر مراكز. كشتناوي قار قار وزعر زاري وأنا كل سد گری. مراكز. راكب حركته يعني. ليه مراكز؟ دي با توزيرانات. نتيجة باي توزران نتيجة كشتريجي ها؟ قيريني وراك دي بري قيرين تنبي مراكز يعني ما قيرين بواك. هر هر كشتنا نا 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 ما ما نا أوكي ميداني ناخي ما كذب اليوم ولا مزاحا. الله. والله إيلو. بالنسبة كبار زمان. إيلو. روش. الروش. نبراتك نحنك. يعني حنك بإشي رأس. أري. أه؟ نحن الذين صبحوا. الصباح. يعني أغرنا على العدو في الصباح الباكر. وقت شرق عزو بهجوم داخل. مسدج من صبحوا الصباح. إيه؟ يوم النخيل روجة لأن روجة كي مشهورة. هي حربك بازل ولا شيء يوم النخيل أري دابا داخل داخل صبحوا. أموالي وكو داخستنا غارة هجومي سردج من ملحاحة بالدوام. نكبور قاتش. تمام؟ نقل اللاتي بي. جبهة سوق الدولة. بابا ابني رحمتي التلفزيون كنا تمام قلت لي شوی زستانی حتی یک شوی جانا چیروکی وی نتقدیا این مالا زاله یا اول خوش گوش یا پیرامت کنیا أو جنت. أم ملت فيها لوتشي أقرأ. شوی زستانی معروف. صبحنا فجأة أتينا وقلت شكرا. ها؟ يعني صبحوا تجريبي. أساس صبحوا. دخلوا في الصباح. أساس معنى سبب لكن لا. هذا جا مصدر بمعنى اسمه فاعل. دخل في الصباح. دوي روجه حال كلام مغيرين يعني. غارة ها؟ يعني مغيرين يعني. لأنه هجوم داخل. ودولة طبعا تبع احتمال المهم كبصلحة يعني. زي نحوي المر راستي لا بصلحة كده كورة مقابل تمام. شيء مو شيء مو. أصبحنا صباحا في يوم الحرب. هذا استشهاد لسان الذون كبية خبري فبي نحن هو رفع بواوها ما إلا قال حاشيكو أقبج الملائكة خويني بها ولك فك الذهن هو بشغلها أسترفتاري بها هو ها أريها ها دبا أو كان مرمو موافقي هم جيبي مخالفي هم جيبي اللي أصولها أو كده حوي ولا طبي نعم قعفانا يقول قواعد خبر ده مشتاق أبردان بلا عنز. باللاتي. تمام. واللاتي بيائي. واللواتي وبيائي. واللائي واللائي واللوائي. شش لغة ذكر كده. أبوانات التي قد جمع. يعني التي قد جمع ب ألفاء الطاقة باللاتي متعلقة بجمع. التي مبتدأ قد جمع بخبر تركيبة بيتين. قد جمع هاتية تجمع ليه بوانا تم ألفاظ الجمعاوي تمام بابي. سبحان الله سام كي بو موافقة تدي أو كي إشارة تقول ذي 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 ت ت ت ت شلس. يعني سام كي رقابتي بوراك أمشي إيجا بالشش جمعة بتيتا جمع كريم. Oldu mu? إجا ولائي مثل أنا شاشبهم ولا أدخل ها كالذين بلي بلي ولا بلي بعد ور مبصاندين في بلي ها واللائي أو كبري بلي ما كذا بلي. فما بحكي بلي. واللائي اللائي كالذين نزلا وقعا. يعني وقع كالذين نزلا يعني قليلا نشزوا ذكر قليلا. وقويته يعني شو؟ يعني جبو عقلا. جبو عقلا. طبعا كيف قال؟ بلي شو الشعر يجي استشهاد الشعر يعني أو جي بإفادة. قال يا رب يا دش الشعر قوتية. بلي؟ وأنا كان ذلك الذين إعراب ولا كان نعم ذات شيء لا شيء نعم لا نعم الظاهر ابن رد شيء نعم قال فما آباؤنا بأمن منه علينا اللائي قد مهدوا الحجورا. قد مهدوا الحجورا ونبي الجحولا. تمام بابنا. فما آباؤنا مين باب كالمة بابنا بأمن منه علينا. علينا مترقي أمن كدها منتا وان زيادة تربة ها جممدوحي لسلمة. يعني منتا بابنا جي اي وان دبا بابا وان تركا وان كنا أما شو نبا هناك وان تبا تربية مال دايا وان خديكية وسائل. إجابة مين أو بابنا ها كمنتا وان زيادة لسلمة جي اي ممدوحي أو بابنا يوكو دنا بابتني وقد مهدوا حجورا. وكنا مهد يعني حجور حجر. معنى الدار بيش. بيش اخذ كجمال كلنا دلوش كلنا مهد. يعني وان بابك ما تدي خستنا داوا خو. Awa bavê me jî bîle minneta wan ji ê memdûhê kîne yanî li ser me netê girtin. Abinê ellai. Ellai. Yani ê karşî minneta wan hîn zêde gî. Ha zêde. Ha belê. Çê bû? Ellai. Ava ji bo xatirê aqila hat. Aqila hatiye. ومن وما وال تساوي ما ذكر وهكذا ذو عند طي قد شهر ومن تبي بك مسافة دورة تساوي ما ذكر كريه كي معطوفات تف إجا خوش فهم بك حبو حبو. ومن تساوي ما ذكر من أشيد مساوي. وەک ما ذكر تشتي هات ذكر كرن كتب مفرد نور كالي تسبيح جمع حتى مذكر ومؤنث. ولو على قلة. ليه قاعدة ماني ولا برجبو عقلة. حتى بريك وجبو عقلاتي. هكا قلت اسكو من خاصب عقله ما خاصب غير ذلك. حال كده ولا يعني. حكم آباء كلها سر أغلبي. وكل حيوان يحرك فكه الأسفل. ولا تمساح ناين النزل أبي ناين نزل اعتبار. أما بين من خاصب ذوي العقول الكتاب هذا هو. وما خاصب غير ذوي أوسا هذا جدا أه؟ آه. آه. يبقى بس يوتيدا جوال ديك أبو طالب تي هو تغليب وما. تشك. لا عبارة في جملة كبيرة أبو طالب. تين التجي كذا هذا سنة إن شاء الله تم نسع عبارة جديدة. أو اختلط به بغير أو اختلط به تغليبا أو تفضيل العقل على غيره على غير العقل. أو اختلط به أبو طالب. يا ده يا ده بجو از إيه عبارة كبيرة خوش كي عندك ها از إيه أبو طالب بيجي كان ده قد بان زيادة جيكي بيجي يعني. أكيد بيجي لا أزام شو تيجي بيجي. السريع أبو طالب ده ما جملة ورا نفيس. قول مشتكي. لذا جيكي ده يعني بان زيادة. ومن تساوي ما ذكر. أو ما ذكر من الذي والتي وفروقه. في قصة يوضع وصولها ذكر كر هما جو هو فروق. تسليم جمع. معنى تساوي شيء؟ هذه أشي تيوان. معنى المساواة. مساواة أساس. يعني بيانا معنى مساواة. أنا لا لا دي مساوية جيرا. معنى مساواتي ها ما صدقات ضيق دما مشمولات ضيق نا الحقيقة ده نا معنى مفهوم يقول. طبعا كده التفسير إشارة بالي هواي. بل معنى مساواة. لو ما بدي أي تطلق على ما تطلق عليه بلفظ واحد. أي تطلق في إطلاق كرن. الأذن على ما تطلق عليه. لسلوي ما يكون الذي التي فيما ذكره. تاني إطلاق كرن. سري ها بلفظ واحد. ضمير تطلق ويا أول ده. آه باي آه تطلق ويا ثاني ده. راجع بعد الذي التي فروع. تمام قال دني راجع بروان باي. آه التفسير بقول بيانا معنى مساواة. آه مثلا تقول بيانا معنى مساواة. أدي كده هي يعني. هي. بقول هي كده حاشي ماشي. تنه يعني. إيه أبيا جمنا والله. هو واقعي ولا يعني. التفسير ساذجة بيانا معنى مساواة. هذا التفسير بيان بمعنى المساواة. لأن المساواة ها لأن المساواة ها ها يعني الاختلاف في المفهوم أو والاشتراك في المصدق. تطلقوا إلى آخره أي تطلق. Ya wala hakaret el me Mustafa kirin. Ama de Mustafa ya Arab. Şu nave belleşik. Kana vana de belle. وما لا Wa. Ya şey, kul bale xwandine ba husus. Ne şey daima Mustafa yani ana أي تطلق من على سبيل البدل بلفظ على كل واحد من معاني تطلق عليه أبدا تطلق عليها الذي والتي وفروعهما وأشار بالتفسير إلى الرد ما أشار إليه الأشموني من جعل المساواة في كونها موصولة فإنه لا معنى لإفادة التسوية في الموصولية. tiştên bu wî negotiye dîsa. Ew ayrı. Ne tutlaku. Ew ayrı tiştekî din gotiye. Tabii qeyd demek ki musavat mesela had efrada da ya. أو أفرادك الذين مثلا جيران يعني شو نمبر معنا كده إيه دويا نقول تفسير جو بيان معنا مساواة. حلو. ما مستوى قلنا يا والله. ما شو مش خد نقل بس ياكل يعني لا شو. شو تشكري نظام يعني. ها؟ ياخذ الجراز. جرب جاي تفسير ياخذ الجراز. ها. هدي أولاد بيد أخوش. ها. از يبينا اللي بيجي أكل مش نسمع. بلفظ واحد. وهي مختصة بني بالعالمي. فاهم كيف؟ مختصة بنقاشنا. طيب بناء أرسل اعتبار ندى إيقاش. آه. لا يكون بيجي مخالفة مختصة. بيه يوجد فيه ولا يوجد فيه تخازي بلاد يكي تندى أو تكون مخالفة اختصاصية. أدري فارق. أو هي مختصة ها، بالعالم يعني في الأغلب في القسم الأغلب. موجودة في جسم ومعي جسم. آه. مثلا إيه وتكون لغيري وفعم كلمة أقول منها فيش معنا اختصاصي. Oldu mu bu? Deme قبيلة أو إنسان كنا دعوة كن برنامج دي كل بين بك كنا كل شيء بس دي بخوت بين دعوة أو جيب بين دعوة تطفل بيني. وتكون لغيره إن نزل بمنزلته إيه راسته بلك إن نزل دابري معنى اختصاصي شيك هاتين نازل كل منزلة عالمة يعني هل وكي أو فردكي إيه عالمة. شغل خاص. يعني وش معنى اختصاصي خلعنا مثالوي نعم أسير بل قطى خلما يعير جناحه لعلي إلى من قد هويت أطير ملا فتحي فتيرو في الشعر أشقيتين ها جي مختصر بقرة حتى أبدا شعر مخالف تريده يقول جنة أولا مع الركب اليماني مصعد جنيب وجثماني بمكة موثق ها؟ لعلي إلى من قد هويت أطير. هواي هوي هوية هوا والله هوية هوا هويت راس. أو هواي هوية أو آدمي هي هوية يهوى قال هويت راس. أصلا أول بني بيا ويجي. إجابة. أو كل مختصر ده. شباب. أو هوية. لا أو جي ولد أو يا أداء بلفظ ها. نعم. هم يقول هواية. قاتل مصدر إذا فكرن بال يا متكلم. تمام أبدا. أسر بالقطا يا جماعة همزة ندائي يا جماعة قتك أم خو قربانجيز دي قتك نظام متشبه هذه بخصوص جي قاوي ذات أكو ناكل هذه بيشد كم ويا داست كده فيجا مرشة في وكال كوكانة قاسي كوكانة كراد من سمي كراد قتك شوية قت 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 شاب شاب كذا. شمونينا بزنا عملية كوية واجون دربنا ندرب دفرد. نا نا أولا مرد بينو ولا نا نا عند أول فرد. نا دربنا دفرد دفرد رنجوان أو رنجوان جويا ويا رنجوان. Ew ê zer tarî zêrî. Tedî bi eyn rengê text. Erê. Ê ne yek e, tu başka tarîfa. Êka duê cûn. Ewana ne qirtikin işte. Ha, qirtik ku a wanê ku difirin û deng derdixin dibên qit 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 qit. Eger vî a te deng derdixin dengê qit qit. Dengê qit qit. Wallah niza sibra. Erê ne ew tê fasil, tê fasil tune tarîfa da. Fasla wê qit qit e. Qit qit derxe qit Dên qit. qıtıka. Erê bira da. Wan dibên qıtıka. Difire divê qit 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 eybî dengî derxe. Belê ne carek 10 car 100 car dengî. Hel men yu'inu cenahehu. Esîr bel qeta ya cemaeta qıtıka. Ne qıtıkê qıtiya. Belê belê. Ew heywan teyr. Hel men yu'iru cenahehu. Eko tu jî kêfçî ye eko ha. Tu weysî. Bimezgen. Hel men yu'iru cenahehu. Gelo di nava we birî men. Şa ser we. Heye di nava we da yek ku bi emanetî baskê xwe bide min. Belkî. Lealli ila men qed hewîtu. Belkî hêvî heye bi bal ê ku ez bûme aşiqê wî. Wê erê ku etîru ez bifirim. Ez zû herim. Ez mirim. Tamam bavê min. Ama istişhada me vir da li ser men minê ku qıttık. Qıttık. Ku qıttık. Ya were be. Ya were be kalê min. Ê bê nazirkirin. Di vir de xelel negihîşte îxtîsasê. Ew ixtelete bî. Ew jî dîsa xelel nagihîje. Ew ixtelete bî ya jî xeyrê aqil têkevin nava aqila. Aqil têkevin nava xeyrê aqila. Her du tevî hev bin. Bu ama teglîb e. Pey tirazî teglîba aqila dikî li ser xeyrê aqila. Tamam? Lê tu menê istimal dikî. Teglîben lil efdelî ha. Lê ê aqil daîma fazîleta wî ê zêde ye. Teglîba jî ê aqil ser xeyrê aqil. Walla ana ê bi aqil tev Qur'an ne malê wan de ye. Ne kes qîmetê wan dizane. Tev ê bi malê tev ê bê aqil. A de hema ji vî meriv binêre me zane qîmeta bav. Eger hebû ne derket destê bê aqil. Yek hebû nîvê gund ê wî bû. Ê wî bû. Ya min got ya Rabbî em hev re bû em feqîr. Min got ya Rabbî wallah te tê xista destê min min filan keso vê gavanî ancak pê bikin. Yani ev erdê han bê gava dêmekî bilçî ne mala wan. أو اختلط به تغليبا للأفضل نحو قوله تعالى يسجد له من في السماوات ومن في الأرض. إيمان أو أنا هاني تدي إنسان هن غير إنسان هن جن هن مثلا عقل غير عقل زلام بيك هن مثلا شنو تغليب يجي أو اختلل به في عموم عاقل بغير عاقل غير عاقل بعاقل إيران بكر بهذا وين البلام دكنا في عموم اللفظة عام ده معناته عام ده أو عموم هاني صفته عمومي فصل ب مين؟ والله من السرية من بتشتري يعني. ومنهم من يمشي على بطنه ومنهم من يمشي على بطنه إيه؟ هذا. ومنهم. تديش بكل سريدة سريدة من هنا أو ده مربية من شتى تفصيل بالمنية. والله خلق كل دار من ماء. هريك بلي قربان. بلي. نعم بمن؟ يا بمن؟ مثلا بمن يمشي. أما والله ده كسن جارة تشي موجودة يبغى تبيها. يعني لا علت زدتي أدري شو كوي آيات سي. Belê. Xelaka kulle dabetî mîn. Bi ser wê dibêjin. Wallahu xelaka kulle dabbetin dîqata. Dabbe kullu men yedubbu alel ard. Ey yemşi. Dabbet Tamam? Kullu men yedubbu alel ard. Yani yemşi. Ah, kullu هذا عام. لفظك عام. نقول كل من يمشي على الارض. إجا. شيء؟ ناخي ناخي. والله تفصيل بالمعنى من يمشي من يجي شنو؟ التبيين منهم بعدك يجي أب. بعدك يجي أب. ما درست. بعد كم بعد كم بعد كم نابي بها تفصيل بابا. النابي بالنابي يعني هيك نترفتاري نعم. ومن جوا داباناي. من ماء. دابة من ماء. إيه؟ هذا فإذا تفصيله. تفصيله. ف منهم من في لا تفاي تفصيله. داخل تفصيل. داخل ترمني يا بني. آه جريجي أبي آية كريمة. هم عامة يا. نعم بعدك جواني. بعدك أبا بعدك أبا بعدك أبا مو تفصيل. دابتين عامة. تفصيل دابتين فمنهم بيضتك. الفافاي تفصيلي. داخل من إيه تمام من معنى بعضه. بعدك أب بعدك أب بعدك أب وشقتها. فمنهم من يمشي على بطنه معروف مع المعروكة مع زيزتك. ومنهم من يمشي على رجلين ومنهم من يمشي على أربع دوام آية. HRP. تمام بابنا. أما كما دبدا من هاتيه التي والاقتران بالعالم في كل دابة. كل دابة في كل دابة. لا في كل دابة. بله جلوك اقتران كلا عاقلة وغير زي العقول ها كل دابة ده يكون معناه عامة. نقول من يدب كل من يدب على الأرض. والله اقتران بالعالم في كل دابة. ومن وما والتساوي ما ذكر وهكذا عند بين قد شهير. ايش هو ما من وما نظام شكله وكوت شوي. وما أين تساوي ما ذكر؟ عيني وكيمني أو لمساوي ما ذكر أو ما ذكر شيء من الذي والتي وفوق. إيه أما إجا أساس تام بعكس مني إجا بهوان أغلبي وقسم وهي صالحة. أما تصلح كلمة ماي لما لا يعلم هو لغيره غير ما لا يعلم ويعلم. قوي راستك جاي سببي لا سبب هي هاتش سبب ديني ما لا يعلم بيش ثاني بو شفتي مسألة أغلب دويتك لا يعلم. يعني التعبير هناك خاصة لا يعلم. كل يعلم بيجي هي أوجي بناء سر هناك هوا أوجي سر قاعدة وأنا كل مختص ولغيره كما قال في شرح الكافية. يكتب شرح الكافية لو قلت لغيره غير لا يعلمك عالم. أما خلاف من خلاف من ورجكاني خلاف حال كوني مخالف. أري جمانيرا وتقارب كي أهلي خالف خلاف من قال كي مفعول مطلق فعلا محذوف. وتقارب كي خلافه خبرش فيش مبتدأ محذوف. والله شو مشتي خلاف من. Lê îca ê baş kî cayê? Tî goşer diyar tê. Her deqe deş teqdîma ma la ya'lemu hat fehm kirin jî got lakînî bi ula ewla bi ma la ya'lem. Ewla biya e ma la ya'lem. Lakin ewla laiq pê ku ma la ya'lemu be çimkî men pey ewla bi ma ya'lemu. Ê ev jî ewla pê ku ma la. Çimkî pir di wan da tê îstîmal kirin. Mesela xeleqekum ve ma te'melûn. Binî ma te'melûn. Ma am be. Qismê geyrê am. Were kanê. Wecê xilafetê navê mayê menê çawa tê kirin? Çawa? Wecê xilafetê navbera ma û menê. Ê? Çawa tewcehî dike? Xilafetek mayê menê tê xilafa men. Lê aha pardon min sual fehm nekir. Xilafe men. Eyn men çawa muxtesê bi alima bû tebî êdin hindik bû. Hindik bû ew jî bîna ser tebî îqtîran û umûm û wesaîlê. Ev ya jî eyn hakeza. Eyn hakeza tê mutebadirê xîlaf de ev be. Eynî ew ji bo xeyrê eqila re ama carna bîna ser qerîna dibe ji bo eqila. Ew xîlaf ew. Xilafa ew ka eksa mana eksa ew. Aha nahw wallahu xelaqakum wa ma ta'malun. Bani wa ma ta'malun. Ha wa amalakum. رد درس المعتزلة. ولهذا ذكر كثير ها ويبني مال هي باشي ناس جانا مال هزو صلاح ولهذا ذكر كثير وأنها مختصة بما لا يعلم عكسا لماذا تفنن عين تفنن خلافة عكس عكس من عكس منطقي أن يصير الموضوع محمولا والمحمول موضوع. نعم. لماذا وذلك وهم؟ اليهاني وهم خطأ. خطأ. غلط. تمام؟ يا دمنا مختصة. ولازم ناكل من مختص به ها؟ بل يعني لازم ناكل من تدين بيجي قياسات سبعية كمان مختص به ابيا بعكس كان مختص به. لازم ناكل. هاد لفظك حكمي أي. وذلك وهم. ومن ورودها في العالم. في قوة بل عنوانه قوة حكم علة شو دليل؟ قوله تعالى فانكحوا. إلى بعصا مجد الإسلام داجي نكاح ملاكو. قو والله قو تجناباش شحست كيبر قو الزبير. قو الزبير حست. هريك أنا. قو چما الزبير؟ قو زمو يو ريتي دايه. يعني عفو بكر جوجك وأمك. إجا أجي ورا قال ها إجا قلت باب الفقه شحتي. السلام عليكم. قول تم كتاب النكاح. تم. ربنا يهديك إن شاء الله. تمام بس كتاب النكاح. إيه كوي بحسب المجد نكاح. فانكحوا ما طاب لكم من النساء. ما طاب لكم. ما طاب لكم. ما أو ما شئ من النساء. ها؟ قال والله يعني شبهلية. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين. طاب لكم طاب لكم إذا طاب عدد. لا، وهذا استيعاب يا أخوان. يا أخو دريج هيك.